کہیں طرحویں مقدر دی واری لڳی، کہیں طرحویں ساݙی سیت پیاری لڳی، کہیں طرحویں محبت دا اظہار تھئے، کہیں طرحویں ولا ساݙی یاری لڳی۔ واہ، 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 مکرر سئیں ایہو شعر۔ السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ تساں ݙیہدے پئے ہو ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی ناظرین، اینجھے ویلے اساں موجود ہیں جامپور دی دھرتی تے۔ سارے دوست سارے کٹھے ہن، اپݨے پیارے دوست، ٻہوں اعلیٰ شخصیت، ٻہوں اچھے شاعر، خوبصورت لفظیں دے مالک جناب ہاشم ساغر موہاݨہ صاحب کن تشریف گھن آسے، اپݨا قیمتی ٹائم ݙتے نے۔ اڄ انہاں the interview کریندے ہیں، انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ ہاشم ساغر صاحب کنے پچھدے ہیں بھئی شاعری کݙاں شروع کیتے نے اور استاد کون ہن۔ السلام علیکم ہاشم ساغر صاحب۔ وعلیکم السلام سئیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک جناب، پھاسی لا سئیں، ٹھیک ہو، خیریت ہے سئیں؟ الحمدللہ، بالکل ٹھیک۔ سب کنے پہلے اساں تہاݙے شکر گزار ہیں، اپݨا قیمتی ٹائم ݙتے وے۔ سئیں نیاز مند ہوں، مہربانی ہے، تہاݙی مہربانی ہے سارے دوستیں دی جیڑھے تساں اڄ تک آ ڳئے ہو، ساݙی محبت ہے، تہاݙی کمال مہربانی۔ اچھا ناظرین، بے صبری نال انتظار کریندے ٻیٹھن بھئی تساں شاعری کݙاں شروع کیتی وے؟ اے ساکوں ݙسیسو، تساں شاعری کݙاں شروع کیتی وے؟ مرشد، میں شاعری تے اونویں 92 کولوں شروع کیتی تے میں استاد جیڑھا میں 95 دے وچ رکھیا۔ اچھا، ماشاءاللہ۔ استاد محترم صاحب کون ہن؟ استاد محترم ہن جیڑھے میݙے او سئیں فیض علی فیض ہن، جامپور شہر دے۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کوئی کتاب وی لکھی وے؟ جی، کتاب میں ہک لکھی ہے سئیں 2021 دے وچ۔ ماشاءاللہ۔ کہیں طرحویں۔ کہیں طرحویں کتاب the title ہے؟ جی، جی، جیندا ناں ہے کہیں طرحویں سئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ ساکوں کیا سݨویندے پئے وے؟ جی، میں ہی کہیں طرحویں دے اُتے ہک نظم لکھی ہے۔ جی۔ جیڑھی او میں تہاکوں سݨاوݨ چاہنداں۔ واہ واہ۔ ناظرین توجہ کریسو، ٻہوں خوبصورت نظم ہے اور سارے دوست ماشاءاللہ ٻہوں انجوائے کریسن اور سارے دوست وی بالکل خوش ٻیٹھن۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ سئیں سݨویسو کہیں طرحویں نظم۔ سئیں نیاز مند۔ کہیں طرحویں کتھاہیں او ملدا ریہے، کہیں طرحویں او ݙیہدا تے کھلدا ریہے۔ واہ۔ کہیں طرحویں نظر نال نظراں ملن، کہیں طرحویں ساݙا دل وی ہلدا ریہے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ تے کہیں طرحویں ولا پیار تھیندا ڳئے، کہیں طرحویں او ساݙا سݙیندا ڳئے، کہیں طرحویں ساݙی طلب ودھدی ڳئی، کہیں طرحویں ہوندا ہاں گھٹیندا ڳئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کہیں طرحویں ساݙی طلب ودھدی ڳئی، کہیں طرحویں ہوندا ہاں گھٹیندا ڳئے، کہیں طرحویں محبت کریندا ریہے، کہیں طرحویں محبت ونڈیندا ریہے، کہیں طرحویں کݙاہیں جے رس پوندا ہم، کہیں طرحویں ولا او منیندا ریہے۔ واہ واہ، واہ واہ۔ کہیں طرحویں کݙاہیں جے رس پوندا ہم، کہیں طرحویں ولا او منیندا ریہے، کہیں طرحویں مقدر دی واری لڳی، کہیں طرحویں ساݙی سیت پیاری لڳی۔ کہیں طرحویں مقدر دی واری لڳی، کہیں طرحویں ساݙی سیت پیاری لڳی، کہیں طرحویں محبت دا اظہار تھئے، کہیں طرحویں ولا ساݙی یاری لڳی۔ واہ واہ، واہ واہ، مکرر سئیں ایہو شعر۔ کہیں طرحویں محبت دا اظہار تھئے، کہیں طرحویں ولا ساݙی یاری لڳی۔ واہ۔ کہیں طرحویں اکھیں توں جڳارے لتھے، کہیں طرحویں اے ہاں توں انڳارے لتھے، کہیں طرحویں ساݙی سیت چمکݨ لڳی، کہیں طرحویں ساݙے گھر ستارے لتھے۔ واہ، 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 واہ۔ کہیں طرحویں ولا کجھ ارادے ݙتس، کہیں طرحویں ارادے وی زیادے ݙتس، کہیں طرحویں مسیتیں تے ہتھ رکھ کریں، کہیں طرحویں نبھاوݨ دے وعدے ݙتس۔ واہ، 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 واہ۔ تے کہیں طرحویں ہوندا شہر گھمدے ریہوں، کہیں طرحویں ہوندی ٻانہہ تے سمدے ریہوں، کہیں طرحویں ہوندے منہ تے منہ رکھ کریں، کہیں طرحویں ولا ہونکوں چمدے ریہوں۔ واہ، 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 آخری، آخری لمحہ۔ کہیں طرحویں ہوندے منہ تے منہ رکھ کریں، کہیں طرحویں ولا ہونکوں چمدے ریہوں۔ واہ، واہ۔ تے کہیں طرحویں اے موسم بہار آ ڳئی اے، کہیں طرحویں مقدر کوں ہار آ ڳئی اے، کہیں طرحویں غریبی وڑھیندی ڳئی، کہیں طرحویں ولا ہونکوں خار آ ڳئی اے۔ واہ، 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 واہ۔ کہیں طرحویں ولا میں توں رسدا ڳئے، کہیں طرحویں ساݙا ہاں وی ہسدا ڳئے، کہیں طرحویں ولا کہیں دے ہتھ آ ڳئے، کہیں طرحویں ولا قہر وسدا ڳئے۔ ہائے، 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 واہ، واہ۔ کہیں طرحویں ولا ہتھ ٻدھیندے ریہوں، کہیں طرحویں ولا سر جھکیندے ریہوں، کہیں طرحویں ولا کئی ݙیہاڑیاں توݨی، کہیں طرحویں کوئی منتاں کریندے ریہوں۔ واہ، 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 واہ۔ کہیں طرحویں اے درد ہن ہنڈھیندے ودوں، کہیں طرحویں اے بھوڳ ہن بھڳیندے ودوں، کہیں طرحویں ساݙے نال کیا تھی ڳئے، کہیں طرحویں اڄاں تئیں سچیندے ودوں۔ واہ، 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 واہ۔ مہربانی سئیں۔ تے کہیں طرحویں او نسریا تے لاپیا کھڑے، کہیں طرحویں او کہیں نال ناپیا کھڑے، کہیں طرحویں او نسریا تے لاپیا کھڑے، کہیں طرحویں او کہیں نال ناپیا کھڑے، کہیں طرحویں اڄاں توݨی وسریا وی نئیں، کہیں طرحویں ساݙے ہاں تے چھاپیا کھڑے۔ ہائے، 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 واہ، واہ۔ مہربانی سئیں۔ کہیں طرحویں او نسریا تے لاپیا کھڑے، کہیں طرحویں او کہیں نال ناپیا کھڑے، کہیں طرحویں اڄاں توݨی وسریا وی نئیں، کہیں طرحویں ساݙے ہاں تے چھاپیا کھڑے۔ کہیں طرحاویں ہوندے خوف اینجھا ݙرائے، ݙر لڳدا ہے ساغر پچھاویں کنوں۔ کہیں طرحاویں ہوندے خوف اینجھا ݙرائے، ݙر لڳدا ہے ساغر پچھاویں کنوں۔ کہیں طرحاویں دے وچ کہیں طرحاویں پھتھوں، نسے نکھتے اڄاں کہیں طرحاویں کنوں۔ نسے نکھتے اڄاں کہیں طرحاویں۔ کیا بات ہے، کمال، کمال، واہ، واہ۔ اے ہن سئیں ٻہوں خوبصورت شاعر ہاشم ساغر موہاݨہ صاحب۔